من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا عدوي وعدوكم أولياء تلقون إليهم بالمودة وقد كفروا بما جاءكم من الحق يخرجون الرسول وإياكم أن تؤمنوا بالله ربكم دا سورة موسوم دے ممتحن سرا سورة الممتحن وجہ تسمیہ دی سورة آیت نمبر دس کی یا ایوہ الذین آمنوا اذا جاکم المؤمنات مهاجرات فامتحنوهن ذکر دے وجہ تسمیہ اس صورت کی امتحان دا مهاجرات و بیان شوے دے پدی اعتبار سر صورت موسوم کا پسورت ممتحن سرا مصحفی ترتیب کے شپیتم دے پس صورت حشرنا نزولی ترتیب کے یو نوے اکن میں دے پس صورت احزابنا ربط صورت ما سبق سرا مخی صورت کے زجرو تعلق دا منافقین و اہل کتاب و سرا نو بدی صورت کی زجر دے پا طریقی دا ترقی سرا نو دلتا بیانی گی زجر آغا خالص مؤمنینو تا پا تعلق دا مشرکینو التا زجرو پا تعلق دا منافقانو یہودو سرا دلتا زجر دے پا تعلق دا مؤمنانو مشرکانو سرا نو دلتا کی زجر علا سبیل ترقی بما سبق دویم ربط سورت حشر پاخر کی مسلد توحید بیان اشوا اور تفصیلی اس دی سورت کے داخی چھ سوک دا مسلے دا توحید دشمنی ناغی سرقت تعلق اکے لا تتخذوا عدوی و عدوکم اولیاء کم سرے چھ دے مسلے دا توحید دشمن دے ناغ زما دشمن دے اللہ وی زما دشمن سر تعلق مس آتے دیم ربط سورت حشر کے آیت نمبر ست کے تاسویلو ما آتاکم الرسول فخذوہو وما نهاکم عنہ فانتہو کم نہ چھ پیغمبر منع کردا اگے نزان بچ گئے دلتا آیت نمبر نو کے تفصیل دے انما ینہاکم اللہ عن الذین قاتلوکم فی الدین اس دا دما نهاکم عنہ فانتہو تفصیل راغے دعوتی سورت التباعد عن الکفار والزجر لمن تولاهم کفار سرا بیکاٹ او زجر اغا چاہتا چه کافر سرا دوستی ساتی داوستشو التباعد عن الکفار والزجر لمن تولاهم چه سو کفار سرا دوستی کی پاغیبان زجر دے خلاصہ دی سورت تو سورت کی دری قیدی لی یا ایوہ الذین آمنو سرا مؤمنانو تا اور پاخر کی یوق ددا لپار دا پیغمبر علیہ السلام چھ داغی تعلق دے تاسیس الجماعت سرا اے جماعت جوڑو لو سرا تول سوشوی یا ایوہ الذین آمنو دری قیدے اولا قیدا مؤمنینو تا
یا ایها الذین آمنوا سرا دیدی قیدی تعلق پہ بیکاٹ دا مشرکینو دے اور دیدی وضاحت پہ وجوہ خمسہ سرا دے بیا بزیم وجہ اول وجہ دوم وجہ درم وجہ سوم وجہ خامس قیدی اول بیکاٹ مشرکینو سرا اور دیاغی وجوہ خمسہ بیا پہ دی باندے بطور مثال اور نمونہ قول ابراہیم پیش کر شے دے چوکر ابراہیم پلار سنگا بیکاٹ کرو تاسولی بیکاٹ نہ کوئے بس دا آیت نمبر چھ پوری دا یو قیدہ بچلی گی قیدہ اولا سرد وجوہ خمسونا او پاغی بانی واقع دا ابراہیم بطور تنویر یا مثال اس اللہ ان یجعلا دیزن حصہ ثانی شروع کی اس دی کی دو یا درے مسئلی دی اولا مسئلہ قانون پا امور ضروریوں کے بیاد کفار دو قسمہ معاہدین ایسر احسان کوئے محاربین ایسر جنگ کوئے دوشو بیا قیدہ دیما مؤمنین تا آیت نمبر دس کے چاگی کے اشپگ مسائل بذکر کی گی آخر کے لسم یا دا دو لسم آیت کے قیدہ لپا دا پیغمبر علیہ السلام لپا دا تاسیس دا جماعت آخر دا صورت دا با متفریش پاول باندے اول کیویلو چھ دشمن کافر سا دوستی مکوا نبی آخر کی بموی چلا تتولو قومن غزب اللہ کافر سا دوستی مکوا از قبیل مراعات النظیر تیشوا دا یو صورت شا صورت من وجہ گران دے لکا چھ دی کے مسائل دی ازی خومنگا جی آخر کی وہی ان پہ یو دو گھنٹوں کے دو پانی سپارے ہوئی ہوں گا خزد آخوش وچ دے وقت شروع کا دا سورت تب وقت کے رہے خلق و نشان نزول بیانو رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ مدینی منور کے تیارے دا حملی پہ مکی بانے کاو یو صحابی دے چی خاطب ابن ابی بلتعہ دے یمنیو او دے پا مکہ کی خلق و سردیر تعلقاتو کرے چی دے تا پتاو لگے دا زمانی دا تقریر یاد کرے بلکل دا بخاری روایت مناسب بیما چی کرے دے تا پتاو لگے دا چی نبی علیہ السلام پا کفارو حملہ کون کے دے دے یو خط کلی کا مکی والو تا اگا خط دا ایمان نہ ڈک دے بھائی کی اخلاص دے اور دیر زیاد دے کو مقصد دا خط لکلو داو پا مکہ کی کفارو او دی خاطب ابن ابی بلتعہ رشتہ دارانو دا پا کفارو یو قسم احسان خیجاو چی دوی زمان رشتہ دارانو تسا اونوئی وئی بچے منگ داو خاطب خطرہ لے گل دے مقصد صرف دخپل رشتہ دارانو بچاو صرف نور سے نفاق وغیرہ نو دی چی دا خطو لکھ یو خزی لے ورک چی یو سا آئی خزی دا کونسائی آخری حصہ کی آخط اتڑا اور کونسائی شاہتو ورزو لکھ کونسائی وی گانا گمز بچے وی مرا بچے وی مورتوی کونسائی مورتوی گمز ورتوی ہاں کنی زلفی اے ویخت نین لکھائی پونشوئے اس دیاغی سر تا اترلا دا سی چی زرن کنو دا دا ایسای پا بڑا کی ورکلا روان دا وہی رالا نبی علیہ السلام تا چی دا سی چل شے دے حضرت علی اور یو بل کسیو لے گا چی لار شے یو خزبی آئی سر بخطی وغتی واخلے
دوی چرالن یو زید چای ته روز خاخ وی یو باغ چې داینو خاخ دی ارته داخله ملا شو علی سے به خط راکا به ما سره نشته تالشی وخت حضرت علی خط راکا به ما سره نشته علی خو علی هر یو ورتوی چې تاسو خط شته پیغمبر د الله دروغ نه وی په عزت خط راکا کینی زده به عزت کوما رائے وقت یہاں داسی دی خط راوڑ نبی علیہ السلام تا عمر سے وناستو حضرت صلی اللہ علیہ وسلم حاتب ابن ابی بلتائر آو وقت ورتے والے خط نکل دی بس اگی عذر پیش کر عمر سے وچ دانی اضرب ان کا حاض المنافق مالک پریگی دا حضرت دی منافق دا سرخ و قلم کم کنا نبی علیہ السلام یا عمر دا ہو یاد کے خط دا ہو فَإِنَّهُ قَدْ شَهِدَ بَدْرًا لَعَلَّ اللَّهُ أَطْلَى عَلَىٰ أَهْلِ بَدْرٍ وَقَالَ اِعْمَلُوا يَا أَهْلَ بَدْرٍ قَدْ غَفَرْتُ لَكُمْ خبردار چھو عمر دا سے انہوا ہے دے زمان بدری صحابی دے اور اللہ بدرین سرد مغفرت ذنوب وعدہ فرمائے لے دا خبردار چھو دیتا سوا ہے دا واقع بخاری دویم جل 567 کے ذکر دا بینزت سوا وش پہ تصفہ کی خط کی داسی خط دا ایمان نہ ڈکو وی وی نو ناشنا خطو آپ قرطبیم ذکر کر دے اور روح المانیم ذکر کر دے خدیز کی او جملہ یاد رکھے بخاری حدیث سم دے لا تقولو لخاتب ابن ابی بلتا الا خیرا خاطب ابن ابی بلتا تب نوائے مگر خیر بوائے زلگ ونی تاتے یو مسئلہ خیما چہ خاطب ابن ابی بلتا نا غلطی شوی دا او دا اجتہاد دیوا سرد دینا چہ قرآن پر نس ثابت دا چہ دا کار تی شوی دے بیاون پیغمبر اسلام فرمائی چہ لا تقولو لہو الا خیرا نمعلوم چہ صحابہ دی تنقید نبالا تر تھی مسئلے وانے پوشوئے معلوم شو صحابہ تنقید نہ بالا تر دی یو زل ما یو زی کے تقریر کرو پا دی ما نمخ کی جگڑا شیوا چاپ جماعت اسلامی باندرت کا انہوں جگڑا شوا اور پسی زمان تقریر رو پی من خودے نہ پری گی دم مائس روز خود تقریر کوما ہو بس کے اعتراضی بیارانا ڈزو باس ہیں نما شان صحابہ بیان کو دا ټول واقع میں ذکر کولے ما غلطی شوی دا غلطی شوی دا لیکن تنقید پینیشی کے دے دا دلیل دا دلیل دا دلیل دا دلیل زبردست دلائل میں بیان کرا اگر مجلس کی چکم خلق و غیر آپاس دل اور اشاعت التوحید فارم ڈک اسے پوچھوئے تقریر اندازی کا نا زما پہ سلال پوشی غلطی منسوسی دا یا ایلتینا لا تتخیزو منسوسی دا ٹھیک شوا خو بیان پیغمبر وی چلا تقول لو الا خیرا اگر تقریر آئی خلقو بیادا کیسٹ نے لکل دے مال را لے گلے دے خو مصیبت تے زدہ ای پا پختو نہ پوئی گم ما توی چدا صفا کا مونگی چاپ کو ما سا غشتے کس مرگری تا چالاور کم چا صفا کی قبار تقدیر چکم دے مسئلے وانے پوش ہوئے غلطی منسوسی دا لیکن تنقید نہ بالا خلاص شو خبرہ اور یا ایو لذین آمنو سرا رت معتزلہ شو چپ گناہ کبیرہ سرا سرد ایمان نہ نوزی خطی لکلو او اظہار دا راز کرو لیکن بیانورت اللہ یا لذین آمنو ہوئے مسئلے وانے پوش ہوئے خط تر تیمن نور خود بیا ترجمہ حکم کنا سو کم یارا کہ دا اول اصول سر شروع شیو نخبا اے خط دا دے دا خط قرطبی کم شتے وسورت الکتاب علامہ فی بعض روایات ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم خط تیرا توجہ الیکم نبی علیہ السلام ارادہ دراتلو کی پتاسو بجیشن پیو لخکر کل لیل پشان دا تورش پیلے اشارہ شو کسرت تا یسیرو کسیل داسی منڈی ہوئی لکا سیلاب دا
دے سیلاب سوک مقابلہ کولی شی سیلاب دے سیلاب و اقسم باللہ و زماد پا اللہ ذات قسمی لو سار الیکم وحدہو کہ دا محمد علیہ السلام پا تاسبان حملی دے پر ایک یواز روان شی لنصرہ اللہ علیکم فإنہو منجز لہو ما وعدہو دیس رخلوی لخ کر را روان دے ہو کہ دے یوازی پتا سراشن ہم بخود دے پتا ضرور کئی دے کے نفاق دے ایمان کامل نہ خوا خود صرف دم روا چہ دا مناسب نوا چہ دا مسلمانان راز فاشے وے نو اللہ فورن قانون راو لے گا ٹھیک شو سو تمر خصہ خط دا تفسیر قرطبی ہم ذکر کرے لا تقولوا له الا خيرا تنقید نبالا تر دیگو رہا بخاری حدیث دے اس وقت کے دا دیو آیت لن تنف دغا آیت نمبر تین پورے زتا تو خلاصہ ما یا الذین آمنوا حکم پتر کے موالات بیائے معلل کرے دے پوجوی خمسو سرا اے اولکا وقد کفروا یو یخرجون الرسول دعا ان یسقفوکم یکونو لکم اعداء اندرے ویبسطو الیکم چار وودو لو تکفرون پانچ لن تنفاکم ارحامکم دائتت مشوا حاصل دا کافر ستا دشمن دے ال تک ستا رشتہ داران دی تالے اس پیدا نہ درکئی بس اس ترجمہ یا ایھا الذین آمنوا اے مسلمانانو لا تتخذوا عدوی منی وے تاسو زما دشمن و عدوکم اقبل دشمن اولیاء ادوس تلقون الیہم بالموده چ غرزول کوی تاسو اغیتا تلقون الیہم چ غرزول کوی تاسو اغیتا په خبرو بالموده په سبب د دوستانی تاسو زمنګ داراز اغی توڑے ائی سر دوستی پالے دا سے مکوا ولی وجہ اول لپاد ترک موالات وقد کفروا بما جاکم من الحق تاکی سر کفر کرے دے دوی بما پا قرآن باندی او پا پیغمبر جاکم چراغلے دے تاسو دا حقنا ای خو منکر دا قرآن دی ولی وقت سر تعلق ساتے دے موجہ یخرجون الرسول و ایاکم اور اگی اباسی پیغمبر اور تاسو اس مزاری راوڑلا اگر چی دا خو ماضی پا کاروا چی دوی وقت کلے دے پیغمبر دا مکینہ اور تاسوی وقت کلی ہے لیکن دا ماضی پا دے مزاری راوڑلا اشارہ دا چی دوی پا زرنو کی اگر کینا سرن شوی ندا اسم دی ظلم تا تیار دی بریس پوشو گنا وقت کلی خودی خو کننم دا چی معاملے دوی لحاظر اولی وقت لو پیغمبر و تاسو ان تؤمنو دا علت دا یخرجون دے ان تؤمنو باللہ ربکم دی وجنہ چی تاسو ایمان راوڑے دے پا اللہ چی تاسو رب دے ان کنتم سبحان اللہ اللہ ان کنتم خرجتم جہادا دا جہاد مصدر دے خوب مانی دا حال سر دے اِن کنتم جہاداً خرجتم جہادا کچر تاسو وطلی اے دمکینا جہاد کا ان کی فی سبیلی زما پلا رکے وابتغاء مرزاتی اول پادل اٹولو درزا من گئے زما وَإِن شرط جزا مقدر دا بابا تقدر راو باسی اِن کنتم خرجتم جہادا کچر تاسو وطلی اے جہاد کا ان کی پلا رے زما وابتغاء مرزاتی نو جزا صدا فلا تتخذوهم اولیاء پس دیسا دوستی مکوائے فلا تتخذوهم اولیاء منیوائے دوی دوستان تسرونا بتوجیحات یا خدا بدل اجتمال دا تلقونا دے آغدوی میں کرخی چیویلو تلقونا الیہم بالمودہ نمراد دلقان صدے تسرونا چگا پا پٹا خط لیگل دی یا دا جملہ مستقل دا او دا خبر دے مبتدائے مقدر دا انتم تسرون الیہم تاسو پٹلے گل کوئے دویتا یعنی دا حالاتو دا خبرو بالمودتی پس عبد دوستے ٹھیک شو
الله وانا اعلم ز پوین پاغه سیزه اخفیتم چتا سو پټوی و ما لنتم یا خکار کوی و من یفعل منکم چ چادا کارو کد تاسو نا فقد ضل سوا سبیل نو ده خطا شد سمیلارینا اس کو غلطی دا معاف میکړی لیکن آئنده دې پاره بدا سی مثلا شو اے یو وجس شو دو وجس یو وجا لا تتخذوا اولیاء ولی قد کفروا ولی یخرجونا کافران دی استاسو دشمنان دی درم این یسقفوکم که چر وس برشد دوی پتاسو باندی دیکھ شو این یسقفوکم که چر وس برش پتاسو یکونون لکم آدان ای بشستاسو دشمنان ای خو بے وس دی که وس راغی نستا بیا تپوس نکی بیا بدی اولی دشمنان دی یو نسلور موجا ویبسطو اور اگدی الیکم تاسو تا ایدیو مخبل لا سنا والسنتم اور جبے بسو ای پکنزلو سرا سار میں سو بیان کر کتنا سمانا ای خوالت تاسو کنزلی کئی تاسو تا بدرز وی اور تاسو چرے ای تا خط لکئی وودو پینزم خبرا وودو اگی خوخی لو مصدریا وودو لو تکفرونا اے ودو کفرکم ای خوخی کافر کے دلستاسو ای خوطاسو لکافر کول غواری کنزل در تکی حملے در باندی کوشش کئی کافران دی تاسو دکورن وقت لیے ولی ور تختون لی گئے سبحان اللہ اس دیدے کے مسئلہ مسئلہ دا دے یرا التمی رور دے التمی کاکا دے ماما دے اللہ جواب ورکی تک مدا لن تنفاکم ہرگز فیدہ نشی در ندر کی تاسو تا ارحامکم ہرگز فیدہ در نکی تاسو تا ارحامکم اخپل ولستاسو ولا اولادکم نرشتد اولادستاسو حال تک اخپل ولیش دو نستا مطالعی اس فیدہ ندر کی سلور تخط لکی یوم القیامہ دلتوی دا معانقہ دا زکا چه دام مخ کی سرم لگی ورست سرم لگی مانو کا یا خدا یوم القیامہ ظرف متعلق دے لن تنفاکم سرا یعنی لن تنفاکم یوم القیامت ارحامکم ولا اولادکم قیامت پر دی بتاتا نستار اخپل ولی فید درکن اولاد فلاشوا یوم القیامہ ظرف متعلق بلن تنفاکم سرا دے یا خدا ظرف دے او دا مخ کی معنی یفصل بینکم دا مستقل کلام بشی یا دا یوم القیامت صرف دے دا یفصل بینکم دے پارا نمانا یوم القیامت یفصل بینکم کلام اخوا جوڑ شو ٹھیک شو او پرد دا قیامت پر لا جدی را ولی پر من استاسو واللہ بما تعملون بصیر اللہ پر اعمال استاسو لدن کے دے قد کانت لکم اسوت حسنا وکی دا یا زمن استادان دیر خود پوشو پو قرآن باندی اس کی چردار ربطنی نمخ یو مسئلہ درمیان کی بلا مسئلہ لا اولی کا عنوان مثال تباعد ما بواقعات ابراہیم سبحان اللہ مثال یا تنویر لپارد ما سبقا پواقید ابراہیم باندی اگر ابراہیم علیہ السلام تا چی سنگویلو قوم تا اور پلارتا چی انا برا او منکم اے خو اعلان دا براعت کرو نو تولی اعلان دا دوست اے کہے سبحان اللہ بات سمجھ میں آ رہی ہے حضرت بکل کلے بات سمجھ میں آ رہی ہے کہ صرف جا رہی ہے حاجی قد کانت لکم مثال تنویر بما سبقا قد کانت لکم اسوتن تاکی سردل پارستاسو نمونا حسنتن دیر خستا پتر کے موالات کے ٹھیک شو سا فی ابراہیما پا معاملے دا ابراہیم واللزین ماہو او دا مؤمنانو اذ قالو کرچ ابراہیم او دے مرگرویلو لقوم یمخ پل قوم تا انا برا او منکم مگا بیزاریو دا تاسونا ومن ما تابدون من دون اللہ او دے آغا چانا چا تاس دا عبادت کوئی دا لانا بغیر کفرنا بکم لزیمان خدا چا کفرنا بکم مگا کفر کرے دے پتاسو باندے خو مفسر مانا کی چا کفرنا بکم اے کفرنا بمعبودکم
كفرنا بدينكم كفرنا بألفتكم ستاسو دا معبود نا انکار کو ستاسو کم باطل جوڑ کر دی ستاسو دین باطل نا انکار کو تفسیر روح المانی لکی چدا کنائے دا آدم اعتداد ندا مانا کفرنا بکم مگا انکار کو ستاسو دا دوستینا یعنی پروامو نساتو بس پختو ترمیاد شو هي كنات عن عدم الاعتداد كفرنا بكم نسات پرواستاسو وبدا او اخكار دي فمن زمنگو استاسو العدات دشمني والبغضاء بغض ابدا هميشه هميشه سمرا نرى خبر حتى تردي تؤمنوا بالله وحده تردي چیمان راوڑے پا اللہ یوازی یعنی پا توحید سرا چی اللہ پا توحید امن نو دوستی با برحال شی او کنی نو کفرنا بکم و بدا بیننا و بینکم علا داوت والبغضا پروان ساتو ہمیشہ با دشمنان یہ ہمیشہ اللہ روشوی لکتا چاہتے چی زمڑا لاس دی ازاد دے إلا قول إبراهيم داد أسوة حسنة استثناء دا وكي دا يار يو مسألة دا بار نو كما مفسرين لكي چه دا رسول الله فضيلت پتول انبياء بيت ثابت تي ولی اللہ دا پیغمبر دا اتباع حکم بغیر دا استثناء نکرده اطيع الله واطيع الرسول استثناء خو نشته ده البته د ابراهيم په دې یو خبر کې استثناء موجود ده نشان محمد صلی الله علیه وسلم په ټولو غالب شي سپوشوي اطيع الله کې استثناء شته چې پیغمبر تابعداري کوي خو په دې یو خبر کې مکوي او دلته استثناء رانا لقد كان لكم اسوه حسنه في ابراهيم الا قول ابراهيم ابراهيم په هر څه کې اسوه حسنه ده تاسو به تابعداري کوئ خو په دې یو خبره کې به تابعداري نه کوئ کما قول ابراهيم دا وینا د ابراهيم چې پلار آزر ته ویلو لا استغفرن لك چې زه به تعالی بخنه غواړم لکه سورت مریم کې ویلو تا کنه لا استغفرن لك زه به تعالی بخنه غواړم لوګونې په یوې کګي سترګې سره ورته وګورم آیت نمبر 47 قال سلام علیکا سأستغفر لکا ربی انہو کان بی حفیا وصل اختماتو لار تیوی غیور تیوز دما دا کورا وی زما خو بخن بطال غواتم دا اللانا تیک شوان وی لأستغفرن لکا وما املک لکا من اللہ من شین مشرک راغے بدعتی راغے وجہ کنا چاوی پیغمبر مختار کل دے وی وګوره کنا الله وی چی الا قول ابراهیم د ابراهیم په دې قول کې اسوه حسنه نشته لا استغفرنک و ما املکو کی دې قتل کنا و ما املکو کی یار دمر تحریف دې په لیدانو کړه دې چې سړی ورته حیران پاتش وما املکو دا جمله حالیه دا او حال دے د ضمیر فاعلنا چې لا استغفرن لک کې دے او دا تتمدا لا استغفرن لک تتمدا نکی کلام مستقل پدې سپوشوي لا استغفرن تتمدا کلام مستقل نه دی وما املکو دا جمله حالیه دا حال دې د ضمیر فاعل دل استغفرننا مانس شو لا استغفرن لك زب تعالی بخنه غوارم په داسې حال کې چې زما دقې وس دې زکه چې نور مزید وس می نشته دې اوس یې پوښ لیکنه باندې پوښ می وما املکو دا تتمدا د استغفرن لك او دا جمله حالیه ده حال دے دا فائل دا استغفرن بخنا غوار امتال را پا دا سی حال کے چز ما اختیار مورا لیکن او سڑے وی علی کراشا یو روپے بدل در کما زکا چی دغا میں وس کی دی زما خود دغا وس دی نو
دینا مزید وسمی نشتا دے نمانا زما خسر وسد استغفار دے نور بخل خود ازن شما استغفار وقت شما خو بخل دی بخل کول دے چا کار دے او زکر چی وما املکو دا عجز دے دا توازو دا دا تفریز دے اسوتن حسن کی داخل دے یا شو دا نقطہ یاد کا او دا می زکر در تیوی کیاو تفسیر دا خبر کرے وا نما تا زکر جواب کیوی اوی دا ما املکو دا مستقل کلام دے الا قول ابراہیم لأستغفرن وما املکو لا استغفرن کبم مرگرتیا نکوائے وما املکو کبم نکوائے دا ما سخت تفسیر دے روح المانی دیوی وما املکو لکم اللہ نشے من تمام القول مستثنا او بی آخر کی رازی ومرد الاستثناء نفس الاستغفار لا قیدو فإنو فی نفسی من خصال الخیر لکن اظہار للعجز وتفویزا لامر اللہ وتفویزا للامر الاللہ دا خبر شوان انا سپور شوائے وما املکو تتمد استغفرن ندا ٹھیک شوان او دا اسوہ حسنن استثناء ندا این اسوہ حسن دا زکچ تفویز الاموری الاللہ اسوہ حسن دا اظہار دا عجز الاللہ اسوہ حسن دا مثلا شوان نمانا لأستغفرن لکا درا حالے کی چی ما املکو نور میں خوصو واسنشتا دیں ربنا دا جملہ مستقلہ دا عبدال تقول سچ اے اللہ علیک توکلنا من پتا اعتماد کر دے و الیک انبنا او خاص تا ترا گرزو پ بندی گئے سرمنگا و الیک المصیر او خاص تا ستا طرف تارا گرزو لپاد جزا د خپل عمل ربنا بیا دعا اے اللہ لا تجلنا فتنة الذين كفروا تاسو علی کر کن ربنا کلام مستقل دے ٹھیک شو ربنا ایز منگا اللہ لا تجلنا فتنتا مگر زو منگا ازمائش یا زید ازمائش ٹھیک شو مگر زو منگا ازمائش یا زید ازمائش لپاس کافرانو چاہی پا مگبانی ازمیشو نہ کئی او پا مگبانی بمگو نہ غرزی او انگل قیدیان کئی لا تجلنا فتنتا مگر زو منگا ابتلا دا کافرانو زید ابتلا زید ازمائش ٹھیک شو سر چی منگ بانی ٹرین نگے کئی منگ بانی بمبو نغر دی واغفر لنا ربنا اے اللہ منگ ابخا انکا انتا العزیز الحکیم لقد کان لکم فی مصوت نسنا اللہ تاکی سردل پارستاسو پا بارد دی پیغمبرانو کی ابراہیم او اتباع دی ابراہیم اسوت حسنا لپا دقچا چی یقین ساتی دا یری یرجو دل تا بان دی خوف دی خوا یرجو اللہ یریگی دا اللہ دا عذابا والیوم الاخرہ اور یریگی عذاب دا آخرتنا ومن یتولا اگا چاچ اعراض اک مخوارو دا اللہ او دا رسول تابدارینا نفع ان اللہ هو الغنی الحمید اللہ بے پرواہ لائق دا ہم دنو دیں پوچھ لے بھئی گورا زماد شیخ پتر در تیمہ اس گورا اس اللہ حصہ ثانی دا سورت رنبی آیت کے ذکر دا امور ضروریہ ہو ذکر دا امور سمانشوا ضروری امر دادے اے مسلمانانو دوستی مکوئے قطع تعلقو کئے اللہ نسوال کوئے داستاسو اخپلان چی دی اللہ بدویل توفیق دا ایمان ورکی استاسو دوستان بش بس یو قسم بشارت شو صرف دی یو آیت کے ٹھیک شوا حصہ ثانی صورت ذکر دا امور ضروریہ بس اے امور ضروری بشار لپار دا مؤمنانو فی حق الاقارب اس اللہ قریب دا چلا این یجال بینکم او بگردی ستاس پمینس کے بین اللذین عادیتم او پمین دا اغا کافرانو عادیتم منہم چتاس دشمنی کوئے حقی سرا سب اگرزی مودتن مفول دا یجالو دے اے مودتن دوستی ٹھیک شو بشارت شو قریب دا اللہ با دوستی راولی ستاسو دی حقیب منز کی چنن چاس دشمنان یہ دوستی براشی ان اغیل با اللہ توفیق دی ایمان
والله اس کے تو دا سنگا والله قدير الله خو پدی قادر دے اس کے تو چاہو کافر ستا دشمنان دی وی غفور رحیم اس دی زنمخ کی قید یاد کا لا ينهاكم آیت نمبر آٹھ انما ينهاكم آیت نمبر دو ذکر دا دو ڈلو دا کفارو اول ڈلا معاہدین دیم ڈلا محاربین یا سو دو ڈلے اول ڈلا کما معاہدین اے معاہدین سرا احسان کوئے معاہد ماں سو چکم کافر تا تسنوئی ایسر احسان با دستور جاری ساتا بس گفار پسو قسم دی صورت کی دعا اول معاہدین چه تاثر عاہد کر جنگ بدسر نکو ایسرا احسان کوا دنیوی امورو کی مرگلتیا کوا باس دیو آیت کی دا ترجمہ دا اے گورا لا ینہاکم قانون برائے قسم اول دا مشرکینو چه معاہدین دی بس لا ینہاکم اللہ نمنکی اللہ تاثر عن اللذین دا دوستے دا اغچانا لم يقاتلوكم كتاسر جنگ نده کرے في الدين پا بارد دين ولم يخرجوكم اتاسو نئی وقلی من دياركم دا كورنستاسونا انت بروهم داد اللذين نبدل دي انت بروهم چه خیگرعو كتاسو دوی سرا پوش لبئی کم کافرانو چه تاسر جنگ نده کرے اتاسو كورن نئی وقلی بشک خیگرعو كتاسو آخر خیگر سری وَتُقْسِتُو کی وقت تفسیری کا وَتُقْسِتُو إِلَيْهِمْ وَرْكَ دُوِ تَحَقِ انصاف سرا یو یا دا تُقْسِتُو دا قسط مشی نو قسط نمبر وار توئی وَتُقْسِتُو إِلَيْهِمْ وَرْكَ دُوِ تَ قسط دَ مَال اخپل دوی تا سپیسی تکی ورکا ورتا اِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُقْسِتِينَ اللَّهَ خُخِ انصاف دارو لا قانون شا معاہدین پا بارکی چتا تسنوی خیلے دنی معاملات اثر جاری ساتا انما ينهاكم قانون ثانی لپارد اغا مشرکین چا محاربین دی یاد سکنا چکم محاربین دی پسترگ پا مخی اونا لگئے بس انما ينهاكم اللہ بشک منکی تاثر اللہ پاک دا دوستینا دوستی دا آغا چانا قاتلوکم فی دینی چه تاسی جنگ کرے پا دین کی و آخرجوکم من دیارکم اور تاسی وقت کلوے دا کورنستا سنا و ظاہرو اور مدد کردیو بل علا اخراجکم ستاسو پا وقت کلو انتا واللوهم دا اللذین نبدل دے ینہاکم انتا واللوهم نای انتا واللہم چه تاسو دیسر دوستی ہو کہے دین تاسو اللہ من کریے ومن یتواللہم چاچی کافر محارب سرا بیا دوستی ہو ساتلا فولائکم الظالمون ندوی غر ظالمان دی دیکھو بھئی یا ایواللزین آمنو شپک مسئلی دی یو مسئلی جزدکا ورسل ورسل وزی قیدہ لپار دا مسلمانانو پا ذکر دا مسائل و ستاو کے تیشوان کافر سر بیکارٹ اوکے یا ایو اللذین آمنو اے مسلمانانو زبادہ تم چی دائیو مسئلہ وکیرا ازا جاکم المومناتو کلچ راشتا سغ مومن مہاجرات ہجرت کے ان کی فامتحنوہن نتاس امتحان اخلے ددوینا گو رسول حدیبیہ کی چی دو آدھا شیوا اگر دا سڑو پا بارک شیوا کہ زمان سوک سڑی راشی تاسو سخا منگ تا واپس لے گئے دا وعدہ پا بارد خودو کی نوشوے اس مسئلہ دادا کہ یو خز راشی حجرت اکی مکپری کی دیو داو حجرت تراشی حجرت اکی امتحان تی واخلا اسی دا خاون دا ظلم نا تختی دلی دا او کنا دا ایمان پا محبت تختی دلی دا نو چی ایمان پا محبت تختی دلی نو فلا ترجعوهن الالکفار کافران تے مپرے گے دے زکر چی داوس اغید پار حرام دا القائدت الاولا المسئلت الاولا فانتہنوہن امتحان واخل ددوینا ددوی دا ایمان واللہ آلم جملہ موترزا سمر امتحان ستا دی پار دے
چستا د دنیا د امور انتظام درست وی ورنہ اللہ تو خو پتا دا چس وقت دا روانا وا واللہ عالم بی ایمانہن اللہ پو دے پا ایمان دو دوی فین علمتموہن مؤمنات کہ تاسو معلومے کہ دوی لرا چی دا ایمان دار دی نفلا ترجعوہن الی الکفار المسألة الثانية او الامتحان واخلا کہ پنتیان کے دا ثابت شی چی دا مسلمان دا نگور پری نگی دی کافر ہوتا دوشوی درے مسئلہ لا ہننا ندی دا مؤمن معاجر حل لهم حلال کافر ہوتا ولا هم ندی دا کافر یحلون لهم مناسب دویلا حلال پری دوست دا مسلمان کافر تن دا حلالا کافر پلیت چکڑ اگر لائق دا پاک خزین ندے ہمانے پوری گئے کہنا وآتوهم قانون نمبر چار وکی دا ملی سیبا دا رسو مسئلہ ناروان دا وکی دا کہ یو مسلمان خزا اگر مہر راوڑی دا کافر خاون پیسی راوڑی ٹھیک شوان اور راو تخت دے دا مہاجرہ دا خدا خاون دا کافر مال راوڑ دے چراشی اگی بے زمان دا خزر آغل دا لکھ روپے راوڑی دی نو دا پیسی ورطا پا مخ ہوئے خو خزا مہاجر ورطا مپرے گئے قانون نمبر چار وآتوهم ورکے کافر تا ما انفقو آگا مال چپ دے خود خرچ کرے دے یا سو کافر خزا اتخت دے مسلمان شوا اس کے دید خاون کافر پیسی راوڑی دی پیسی والا ورکے کافر تو ورکے خو خزا ورطا مپرے گئے بس ولا جناحا بلا مسئلہ ولا جناح علیکم نشتے گناہ پتاسو ان تنکیہونا چی نکاہو کے دے مہاجر سرا خو اذا آتے تموہن اجورہن کلچ ورکے دوی تمہارو ندو دی دامو پر گئے چرالا دے دے سوک دی دغسے بدغو گونی ام کور تبہ بوزما نانا نکاہ شرعی دے اور مہر بورکے ورتا سبحان اللہ ٹھیک شوا ولا تمسکو داش پگم مسئلہ شوا اشارے مانے پوشا حال تا مہاجر رالا نو کافر تا خو مپری گدا ہاں گورا کہ چرستا پہ نکاہ کے کافر ای نو غیلہ لطا ورکا بس پوچھ گنا وَلَا تُمْ سِكُو اِسَارُ الْمَكَوَئِ تَاسُو آٹن گول مکو اِسَارُ الْمَكَوَئِ بِعِسَمِ الْكَوَافِرِ پہ نکاہو نو دا کافر ہو خودو کستا پہ نکاہ کے فرزن کافر ای نورتو چلو گیٹ آؤٹ تمال نے پکار زد تختا بس خلاص شو وما مثلا دیده که از دا قیدل چونکه دا مصالحه وخا مصالحه بانیزان پوکا که دیده نه یو مسلمانا علی اعظم بالله قانون مرتد شو او لارو پی سیده نوڑلی ارتا نه یو مهاجر مسلمان شو رال پی سی راوڑلی نو دا پیسو عدل بدل ضرور اوکه خو لیکن مسلمان خزا ورتواپس وانی پوی گئی کنا پیسو عدل بدل ضرور اکے و مسلمان خزا ورطا پسو وکی دا ورطا واسألو مطالبہ اکے سوال مکوا مطالبہ اکے دی کافرنا استغفراللہ مطالبہ اکے دی کافرنا ما دا غمال انفقتم چتا سو پی پلو خودو خرچ کرو مانا ستا خزی لکالے جو کرو دی زور لکو روپو کالے دی جو کرو اس دی اڑے دی ورتوا دا پلیت او خط پلیت ان الحبیسات الحبیسین شو خو زما لک روپے راڑا یو اے گورا وَلْيَسْأَلُوا مَا أَنْفَقُوا اغید مطالبہ کئی تاسو نا دا غمال چاگی پا خپل و خوزو خرچ کراو کہ مومن مہاجر را لو لک روپے راوڑی دی ناغی حق جوری چی تاسو لک روپے را کئی پیسو عدل بدل ضرور اکئے پا مہاجرات مو واپس کوئے تو مطلب پوشوئے ذالکم دا مذکور وہ وارا مسئلے ذالکم دا مذکور حکم اللہ دا اللہ حکم دے یحکم بینکم اللہ فیصلہ کی پمستاسو واللہ علیم حکیم وین فاتکم گورے علماء کرام دیدی آیت توجیح تا وقت کینا دیدی آیت دا توجیحات دی کہ چر دا خلق معاہدین دی وقت دے خلق معاہدین دی حیات لگ مشکل لے اے کافر خز التن رالا تیشوا پیسی اگی غواری ورک ہے اس وقت کے دا کہ سورت معاہدی دے
دلتن یو خضا مرتد شو علی اعظم باللہ دا مسلمانانو یو خضا لار کافر تا او دی یو لک روپے اوڑی دی تاسورتوی زمان پیسی راک لک روپے اس کافر پا دی پیسو کلکش دا من کو نخضا ورکو واپس نا پیسی اس بسنگا چل کوئے صورت معاہدہ یاد کا کہ دا مسلمان خضا لار کافر تا مرتد شوا او لک روپے اوڑ دی کافر مسلمان تا لک روپے نہ ورکی اس بس کوئے انتظار کوئے التن کی یو مہاجر را لا او لک روپے را اوڑ لی اس دا لک روپے کافر لمو ورکوا دا لک روپے اگا مسلمان تا ورکا چیز کم مسلمان خزی لک روپے کافر لوڑی وی فدیس بوشوئے اصلان شوا دا یو توجیہ دا دا پو صورت تا معاہدہ کے دے پو صورت تا نقض آج پو صورت کے پیسی دی اوڑ لی کافر دل ندر کی اس معاہدہ ما تشوا معاہدہ ما تشوا جنگ شورو شا جہاد شورو شا اس دی لک روپے کافر اس کا پرتی دے مسلمان تاسو جہادو کا کافر بانے غالب شوئے غنیمت مہیاش 1 کروڑ روپے خلق وگو کنا 1 کروڑ روپے غنیمت ملاشا پا دی غنیمت کی پسر لک روپے دی مسلمان تا پا جیب کی واچوا چی دی خز کافر توڑے وی باقی یو کم سل لک روپے چی دی اگر سوکا ہاں اگر بیا مسلمانانو کے اقبل میں اس کی تقسیم کہے پا مسئلہ اس پوش ہوئے زین ترال خبرہ اوز اول ترجمہ کوما پا سورت تا معاہدی وکیدہ وَإِن فَاتَكُمْ كِچَرِ پَاتِشِ اسْتَاسُو شَيْءٌ يَوْشَي مِنْ أَزْوَاجُكُمْ دَخُدُ اسْتَاسُنَا إِلَى الْكُفَّارِ كَافِرُتَا كِ پَاتِشِ يَوْشَي اسْتَاسُ دَخُدُنَا كَافِرُتَا ٹھیک شوا نُفَعَاقَبْتُمْ ستا خضا لانو پیسی اوڑی دی وہ سغی نور کی فَعَاقَبْتُمْ بیاراشی تفسیر المانی لکی دَعَاقَبْتُمْ دا عقبی ندے لا من العقابی کہ عقاب نشین سزا دا او کہ عقبی نشین نمبر دے نمانا اول مانا فعاقبتم بیاراشی نمبر دا ورکول استاسو حغیت دا پیسو نفعات اللذین نورک دا پیسی اغا چاہتا زہبت ازواجهم چی اوری دی خوزو دودوی مثل ما انفقو پا مقدار دا غمال چی دے مسلمانانو پا خپلو خوزو خرچ کرے ہو اس پہ پوچھ لے گا نا یو مسلمان خدا مرتد شوا لک روپے اوڑ لے اگی اس نور کئی نو التن کی سوکر آلا لک راوڑ لے نو دی مسلمان تور کئی ٹھیک شوا آئیلہ مور کئی دیم صورت وَإِن فَاتَكُمْ شَيْمُنَ زُوَاجُكُمْ كِچَرِ پَاتِشِ سَمَّا اسْتَاسُ دَخُدُنَا كُفَّارُ تَا فَعَاقَبْتُمْ بِعَتَاسُ سَزَاوَرْ كَي كَافِرَانُ تَپ اگی نواخل غنیمتونا نفعاتو ورکے اللذین اغزوانانو تا زابت ازواجهم چی اڑل کرو دوی خزو مثل ما انفقو پا مقدار داغا پیسو چی پا خزوی لگو لیوی لکی اڑی وی نو غنیمت کے لک دوی لپس ورکا نو بیا پا خپل کور کی تقسیم اکا واتقو اللہ اللذی انتم بی مؤمنون سبحان اللہ یا ایوہ النبیو اس بلا قیدہ مخصوص دا بذات النبی صلی اللہ علیہ وسلم اور کہ حاصل اسا کہ سوک مسلمانان خزرازی استا پلاس کے بیعت کے نو بیعت با مشروطی پر شروط ستہ و سرا پک شرط ندی اسی نہیں چی بس پڑکے غردوان مریدان جوڑاوان ہاں بیعت کوان خو مشروط بشروط ستہ اول یا یو نبی اے پیغمبر اسلام ازا جا کل مومناتو کل چراشی تاس خب مومن خزی یو بایی نکا چتاس ربیات کی علا پا دی خبر علا پا دی شرط اللہ یو شرکن باللہ شیا چی شرک بنکی اللہ سرا شرط اول ولا یسرقنا اغلا بنکی ولا یزنینا بدکاری بنکی ولا یقتلنا اولادہنا او نبوجن اخبر بچی
تشوا ولا ياتين ببهتان او راتل بنكي بتهمتنو يفترينو چ جوړي دوی حغيلرا بين ايدي حنا مخد لا سنخ پلونا فارجل حنا او پمز دخ پو اخپلو بعض توجي ذكركم يا خو نفس بهتان تهمت ته اور يد ايد اور ارجل ذکر کر ذکر جدا آلے جاری حدا. لیکن علامہ قرطبی ذکر کی کہ بہتان نہ مراد چلے اغسی شر ملی سے بہتان تہمت بہتان نہ مراد ولد دے ولد دے بین ایدی ہننا چ پردینی وارجل ہننا چ ولد زنانی سوی پوچھ لے دان چ پردی زوی اغسی اوی چ زما دے وارجل ہننا دانا چ ولدی جنای زیولی وی چستاسو حق بل چانا حاصل کری وی حاصل پوشوی گنا وعدو ورسلو کا چه راتل بنکو پا تومت چه تاسو دزان نجور کری یا راتل بنکو تاسو پا یو دعوی دا ولد یفترینو بین ایدی هننا چه جوڑی دوی حقی لرا پا منز دا لاسونخ پلو کی چغل لقتا دا پردے بچے تختے وار جلی ہننا چ جوڑ کری دی حقی لرا تو میں دخ پو اخ پلو کی چ ولد زناوی یو شپگم شرط ولا یاسین کا او شرط در سرو لگی چ نا فرمانی با نکی استا فی معروفن حس کا ارد دن کے چ سور تتوائے ناغب منی نفبائی ہننا نبیات ور سرو کا وستغفر لہن اللہ ان اللہ غفور رحیم سلام گور سیدا بیاتو کا خود سر خدا شرط ہے لا یو شرکنا عقیدہ کی بشرکنی غلا بنی زنا بنی قتل بنی بہتان بنی او دی اللہ دی دین دے حس حکم نافرمانی بنی کہ دیش پگو خبرو تے غار کی خدا نو بیات و سر ضرور بخاری حدیث تے مشکات ثانی کی مرازی اللہ مرول معنی ذکر کر دے او تفسیر قرطبی لکھل دے چواللہ حضرت عائشہ ہوئی چواللہ ما مست ید رسول اللہ صلی اللہ علیہ وسلم ید امرأة قط ولیکن بایعہن بالکلام خود قسم دے چھ دا پیغمبر لاس دیو اجنبی خد پلاس کی لاس ندے جخش چھوئے آکے بیعت کرے دنو پا کلامی کرے دے دا پیر توب دے او سوچی پیر لنگ واچو بھی برادر چاپی کوایو سا او پروت پا لنگ کی تو بھی پوشوی آکے منگو یا لکھ دا سمکہ ہوئی دی پیران نمانی پیر دی تو ہوئی اتباع دا سنتی بگی خزی جی آل تا کمرے کیا نوا توحید ورطا بیان کا سنت بیان کا تازو تولی مریدان یا دے کرنو تا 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 ازامنو تا غلط تا دی ورطا ناتی ڈاڈا بے وحلی آئیے چاہی جی کئی استا خیال ورتا الى اخره والله بخاری حدیث سے والله ما مست اللہ والله ما مست ید رسول اللہ صلی اللہ علیہ وسلم ید امرات قط ولیکن بایعہن بالکلام بخاری مشکات ثانی روح المانی تفسیر قرطبی سراج المنیر اس اس دیوانے اس دیکھ نور احادیث تھی نبی اسلام بیات آغست پائے کہ ہند صاحبہ وی لا یشرکنا وی دیر خدا وی ولا یسرکنا وی دیر خدا وی ولا یزنینا وی چه داوی نو ہندی وی چه دا سوائی راتا اللہ گوز رو آورے ہندی وی چه دا سوائی راتا وی در تیم چه لا یزنینا وی دا زنا خو منگ پا کفر کی نو کرے وہ چه منگ اسلام قبول کن بیا پا منگ نسنگ تصور دیدی زنا کی گی دا زنا خود اغا چاکار چاگا وینزی بازارنی وی من قریشی خزیو اللہ اکبر کفر کیوں من زنا میں دے کرے سبحان اللہ سبحان بیاورتی ولا یقتلن اولادہن ویچے کل دعوی نبی اسلام دستر گنوخ کی پرتاش چھے نبی اسلام ولا یقتلن اولادہن ہندی ورتوی ربیناہم صغارا وقتلتہم کبارا یہ منگا پا مکہ کی وارو وارو لئے کرو پا بدر کی تاتا نے چٹنی جوڑا کرا بدر کی کفار مردار کرے شو کنا ہمیں خدا سے کری دی نبی علیہ السلام ورطوی ما زیادتے ندر کرے اگر دے اللہ حکم اللہ اللہ فبائیوہن واستغفر لہن اللہ ان اللہ غفور رحیم یا ایوہ الذین آمنو زبر متعلق بہ ابتدائی سورت
ابتدائی صورت کے سو لا تتولو قوما اس بیار آگے چھے کافر سے دوسری مساتے ترجمہ تخف وقت کے دیکھا یا ایو الذین آمنو اے مسلمانانو لا تتولو قوما دوسری مکوئے یو قوم سرا کم قوم داس قوم غضب اللہ علیہم چلا پی غضب کرے دے چھے کافران دی قد یئسو من الاخرہ معنی تخف کے دیکھا قد یئسو من ایمان الاخرہ معنی یاد شوا قد یئسو چی داخلت ایمان الاخرت دا یقین کولو نا پا آخرت باندی دا دا سی کافر دی چی آخرت بالکل نمانی ٹھیک شوا کما یئس الکفارو توجہ کوئے خواہ خیر دی زمان آواز اللہ مال غیر لوی آواز راک کر دی موہن لی لوڈونا موڈونا کینو انشاءاللہ رسی تاستا قد یعنی یاد کی دایت مشکل دی قد یئسو من الاخرہ چه دا قوم چه ده ناومیده شوی ده من الاخرت ده ایمان راڑو نپ آخرت بانده آخرت نمانی کما یئس الکفارو لکه چه ناومیده شوی ده ده ایمان ده آخرت نکافران کم کافران من اصحاب القبور دا من ابتدائیه ده معنی خب نو غورو که قد یئسو من الاخرہ چه دا کافر نو می دا شوی دی دا ایمان را رو نا پا آخرت باندی کما یئس الکفارو لکه چه نو می دا شو کافران دا ایمان نا پا آخرت کی کم کافران ها من اصحاب القبور خروح المانی چه کما ترجمه کر دا غا دیر مزیدار دا چه دا من ابتدائی شی نمانه دا سشوا قد یئسو من الاخرہ دوی ناو می دا شوی دی دا ایمان را رو نا پا آخرت باندی کما یئس الکفارو لکه چه ناو می دا شو کافران یا دغه کافران خدا الکفار دا اسم ظاهر که پزید زمیر نو کما یئسو بشی لکه څنګه چې دوی ناو می دا شوی دی من اصحاب القبور ای من باس اصحاب القبور دا پورتا که دو دا اصحاب قبور نا زین ترالا دا کافر دا آخرت دا ایمان نا دا سی محروم دی لکه چه دوی دا هغه کافران چه کمر دی دا غید واپس راتو دا محروم دی تیشوا چه کل با دی کافر تبوی چه آخرت بانی ایمان راوڑه نو دی با جواب کسوی دی با جواب که داوی چه زمان مشران جوندی که سورت جاسیه اگورا سبحان اللہ وسلم اللہ اللہ آیت نمبر 25 گرا وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ مَا كَانَ حُجَّتُهُمْ نَبُو بَانَدِ دِ خَلْقُ إِلَّا أَنْ قَالُوا مَگر دَابِ اُعْتُو بِآبَائِنَا إِن كُنْتُمْ صَادِقِينَ زمان مشران جن دی کہے کنا ٹھیک شو سو بیا مانی تخق اور اکا قَدْ يَيْسُو تاقیس ردا کافر ناومید شوی دی من الاخرت دی یقین کولو نا پا آخرت باندی کما یئسل کفارو اسم ظاہر دی پزید زمیر اصل گو کما یئسو لکه چه دغا کافر ناومید دی دسنا من اصحاب القبور من بیانی من ابتدائی کا اصحاب القبور دا باس باد الموت دا اصحاب قبور نا دوی چې کوم زمنګ مړی نش نه ژوند کیږي او څه پر څوک ژوند نشله نو قیامت نشته لري کافرانو بدل شوی دوی متو جی چې دامن بیان شي توجه کما یئسو من الاخره دوی قد یئسو من الاخره دوی نو امید شوی دي ثواب د اخرت نه کما یئس الکفارو لکه چې ثواب د اخرت نه محروم شوی دي کافر کم کافر من بیانه کا من اصحاب القبور دو دوی مشران چه کم رشل پا کفر بانده اغیم آخرت نمنه نو دا موجوده کافرم آخرت نمنه نو لا تتولو دوی سر دوستی مساته فمانی سپوشوه دا ترجمه روح کرده دا تفسیر قرطبی کرده دا نور تفاسیرم کرده سورت صف خان او امتیازات امتیازات صورت ممتحنہ امتیاز اغا خون کی چھو بل صورت کی نہیں صورت ممتحنہ کی امتیازات سو امر پا اطاعت تا حضرت ابراہیم خوب صورت استثنائی سرا یو امر استثنائی سرا
تقسیم دا کفار و معاہد اور مخاربین، اعلان پتر کے موالات، امتحان دا مہاجرات، امر دا بیعت دا زنانو، پورا قرآن کے دا بیعت مسئلہ نشتے دیں، پورا قرآن کے امتحان دا مہاجرات مسئلہ نشتے دیں، دا بدی صورت بانے ممتازیتو